Human Rights Watch ab Saudi Arab ab العلي فردي موت استبين لهم إثيوبيان عملكتو ab زرقه حدث أوعيت محبرسب عالم هو الدق سب كدحنا اللويل بركت زبال تجارو زركبوهم إثيوبيان من برف قرائب الكمن بزبل بحق تعدي تزل على فرد من بيانو ab حلوف صومن عاوي زعبانا من بارو يذكر نزي عملكتو بيرو قدامنا سي ناب منستر قدات وز إثيوبيا حويسو ناب بركز بولو أكلات انتقالات نايبوز حلنا ملأختي من محللافو يذكر إذا قلب عالم وسيد زولو زعبا حزي همان رايت سوچون حساب هيبلولو تخطاتيلنا نملس زتولدلو عدن زعابيلو حزبن زصلق ولا حدا يلن استمهارلو خبابن زسرحلو سرعاتن زصلق ولا حدا يلن انتخونه بسنك دخنتن حساب نابران بمقنيات كويناتن سقعاتاتون እዚ ኩሉ ንድሕሪት ገዲፉ ናብ ዘይፈልጦ ዓለምን ከባብን ሃፂሉ ዝጠፍእ በዝሕን ዓይነትን መንእሰይ ካብ እዋን ናብ እዋን እናዓበይ መምጽኡ ዓለም ለኸ ትካል ስደተኛታት IOM ይገልጽ IOM ኣብ ናይ ቀረባ እዋን ጸብጻቡ ኣብ ቀርና አፍሪካ ዘሎ ንዘበናት ጸነሐ ዘይምርግጋን ንሱ ዝፈጠሮ ናይ መንእሰይ ተስፋ ምቁራጽን ዝድማ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝረአ ዘሎ ውዒ ጎነጽ ሃገራትን ዘተኣናግድኦ ዘለዋ ናይ ውክልና ዓውዶ ኩናትን መናእሰይ ኣለሻ መራጽ ዶባትን ማያትን ኮቋርጹ ምኽንያት ይኸውን ኣሎ እታ ስደተ ቋሪጻ ከም ዘይትፈልጥ ዝንገረላ ደቃ አበርካታት ሲናን ባሕርታት ሊብያን የመንን እናጣሓሉ በብዕለ ዜናታት እተተኣናግድ ኢትዮጵያ ኣብ ዝቕንያት ካብ ስዑድ ዓረብ ዝተለቃለ ሕላ ዜና ሰባር ልብ ኮይኑ ተመዝጊበሎ በኣማይ ትቁጸሩ ስደተኛታት ዕለት ሞቶም ክጽበዩ ዘገድድ ኩነታት ምፍጣሩ ዝሕብር ዜና ሕዚ ዓለም ለኻው ኣቃልቦ ክረክብ ዝገብሩ ፍሉይ አጋጣሚታት ይረኣየለው ካብዚኦም ሓደ ኣብ ዝቕንያት ብሁማን ራይትስ ዎች ዝወፀ ጸብጻብ ህይወት ድሕን ክኾን ተሎ እቲ ትካል ዛጊድ ኣብ ስዑድ ዓረብ تأثيرهم بين متوهيبهم بزعوا زلوا وجنات ملكيتو نملا محبرسب عالم ملأختي أم حلالي فلو بمسرة تفردي بتقرط أرزي حجاو مستجار عصفارس زاجير سلسلة إثيوبيان كم استقتلوا زحبر همان رايتس واتش أزوم قال أوتسوسان حموشتن إثيوبيان دما بتمساسال من جدي قدم مقتالهم لمن قص سعود عرب كدحونهم سقط جبار لهم يجبع كبل التمحسينو እቶም ፍርድ መስተቀበሉ ሰለስተ ስደተኛታት ነተሓደገኛ መስመር ስደት ማለት እውን ንወሽመጥ ዓደን ሰጊሮም በየመን ቢሎም ናብ ስዑድ ዓረብ ብምእታው ስራሕን ምድላይ ከቢድ ዋጋ ዝኸፈሉ ምኻኖም ምንጭታት ይሓቢሮም ለይብል ሁማን ራይትስ ዎች እቶም ስደተኛታት ንጉዕ ዘገንዘብ ንምእካብን ብህይወት ንምጽሓድ ጫት ዝተባሃለ ኣብ ገለ ክፋል ምብራቕ አፍሪካ ዝርከብ ልሙዕ መነቃቅሒ ተኽሊ ሒዞም ከም ዝኸዱ ዝገለጸት ትካል እዚ ነቲ ተፈጺሙ ዘሎ ብይን ናይ ባዕሉ ግደ ተጻዊት ክኸውን ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ከመገላለጻት ትካል ሰበስልጣን ጸጥታ አብዋን መስርሕ ፍርዲ ነቶም ሰደተኛታት ከም ዝወቅዑዎምን ዘይተረድኦም ሰነዳት ከፍሩሙ ከም ዘገደድዎም ብምግላጽ ኣብ ልዕሊዞም ስደተኛታት ዝበጽሕን ብቐጻሊ ክበጽሕ ዝኽእልን ግፍዕን መከራን አረዲኡ እዞም ስደተኛታት ኣብ ውሽጢ ከመይስ ሙሻይት ንልዕሊ 2 ዓመት ተኣሲሮም ይግባይ ናይ ምቕራብ ዕድል ዘይረኸቡ ዝተወሰነን ዝተቆረጸን መዓልቲ ቅትለት ዘይተነገሮም ኣብ ውሽጢ ሸላኦም ዝበሃል ቤት ማእሰርቲ ዝርከቡ እዮም እዞም 65 ዝኾኑ ካልኦት ኢትዮጵያውያን ደቂ ተባዕትዮ ስደተኛታት ምስ ጸፋርስ ተኣሳሰር ገበናት ከም ዝተረኸቦም ዝዝረብ ዘሎ ኮይኑ እዚ ድማ ንሞት ክፍረዱ ምኽንያት ከም ዝኾነ ይግለጽ ኣሎ ካብ ምዝዋር ዕስብ ተወሰኸውን ብቅትለትን ካልእ ከቢድ ገበናትን ዝተኣሳሰሩ ጥፋታት ዝተረኸቦም እዮም ክብል እዩ መንግስቲ ተሃገር ብይን ሞት ሂብዎም ዘሎ እዚ ከም ዚልን ከሎ እቲ ትካል ካልኦት ኣማይት ኢትዮጵያውያን ኣብ ካልኦት ኣባያተ ማእሰርቲ ከም ዘለው ኣረጋጊጸ ዝበለ ኮይኑ ኣብ ከሚስ ሙሻይ ጥራሕ እኳ ልዕሊ 200 ኢትዮጵያውያን ደቂ ተባዕትዮ ናይ ሞት ፍርዲ ይጽበዩ ከም ዘለው ሓቢሩ ሚኒስተር ውሽጣዊ ጉዳይ ስዑድ ዓረብ ብ21 ميازة أبزوج مجلسي ناب سعود عرب أبي مسجار حشش تساتيفهم بزبل سلسة زيجاتات إثيوبيا كم استقتلوا فليتو من بارو همان رايتس واتش مساز خاخرة سمز سعود عرب مكتتال كابز جمر أبي وشت أحد عمزل على قصر قتلت بنفسام حدش كبروسن كم استمز جبه تكجليسو أبي كل التشحن عسران 4 نقاط أسرة فرنجي 304 حمشتن أبي كل التشحن عسران حمشتن دما 356 بين قتلت توهيبو كم استفصمن እዚኦም ድማ ምስ ገበናት ዕጸፋርስ ተዛሚዱ ዝቅተሉ ወጻእተኛታት ዜጋታት ምዃኖም ገሊጹ እዚ ኣብ 2025 ንዝለዓለ ቅትለት ኣስዒቡ ክብል እቲ ትካል ኣምሪሩን ተወቀስ ተራእየሎ ንጉስ ስዑድ ዓረብ ሰልማን ቢን ዓብድል ዓዚዝ ብ23 ጥር 2015 ቆጻጽራ ፈረንጂ ስልጣን ካብ ዝሕዝኒ ድሓር ንወዱ መሐመድ ቢን ሳልማን ብ21 ሰነ 2017 ልዑል ዘውዲ እቲ ሃገር ገይሩ ካብ ዝሾመን ድሓር ኣብታ ሃገር ልዕሊ 2,000 ሰባት ከም ዝተቀተሉ ተሓቢር ኣሎ ወላኳ ኣብ 2018 ኣቆጻጽራ ፈረንጂ መስፍን ዘውዲን ኣጠቃቅማ ናይ ሞት ፍርዲ ብዓብይኡ ንምንካይ ቃል ኣንተ ኣተወ ብይን ቅትለት ደቂ ሰባት ግን ኣዝዩ ልዑል ምዃኑ እቲ ትካል ገሊጹ
مان رايتس ووتش نموت أبي كل كنتاز قوم بسنكت بحراو ጭካነ إيلو كم زأمنن سعود عرب نموت فرد بمتقامة مست نفس وكاف ود سبز اللو بحراو مسل هيوت زدقفن نموت فردي أبا أزيوم كبت جبنات زدرتنا هجراو حق سواء مسلات زد صارر كوينو بتلوم دوموت ويكبيد أكلاو جدات زسعب جبنات مخانم حبيرو بتوسعي أبي كل التشفين عسران حموشن مسعد أفهار استأساسروك أتهال زي كون جبنات كم زعبلولن كجل سرح حبرات هجرات أبي إيدونا ومأسرتي مسعد أفهار استأساسر جبنات بقتال مسهجراو حق سواء مسلات زي قارن كاب صفحات نايتوم أزيوم كبت جبنات وسع مخانم بمرججات نعسر رح سعود عرب مخنانو جليسو اتتكال سبسلطان سعود عرب نخمزي أمز أمساسلو جبنات نايموت فرد مهاب نصور متحاس أهجراو حق ملكعتات مخانو كفلتو أتحساسيبو بأماي تشحز قصور إتبعوان أب سعود عرب ينبروني سرحون بزحات بوطاوا مخنيات كسدادون كلو أبيك أربع أوان أب سمين إتبع بفلاي بمخنيات انتتاو كينات تقراي بزحات يسددلو كينات تولعو أبي استرعيلو عرميناو فلسات سدتن بحادقات بزحات دما كابي كبيد قساسب أو مسالات من قسوم المهدام عدوم لغيقوم كم زخدو اتتكال أبي ما بقس مخنيات ازبيين كابزوس فورونات مرد ايكال مان رايتس ووتش نعمتات قبل على تمساسال من قدي زختلو سدتنيات زفص مسفيح مغحسب أو مسالات ما تنقق تهيبو أبي ارتراب زلو فليس أقام سعبو من أسا إقرامنا بزمرحومي سدتو كم زلو اتتكال حبيرو سعود عرب نتي قبل على إثيوبيان سدتنيات زبوهابت نايموت مقطعتي بقلطف كتسرزون مسهاقراو قديتاتا سعود عرب زسمع مع كل فردي كتمرمرون بتبقى زت حساسة بزتكال الزدما وعل مسالات إسانات حورات هاقرات أهقراو وعلي سيفيلاون بوليتيكاون مسالات كم أون وعلان تأرسكيات حورات هاقرات مثل هاقرات حقتات دنقاقاتات نانبيبا كتروعو كم زقبا التحساسيو اتتكال نمينستر قديات وصا إثيوبيا أبزم محلالفو ملختي أب سعود عرب زركو مزناتاتو تزاريبو بوصوص فتاح كم تسرح يقبا إلو إثيوبيا وين سبسلطان انت وحده زيقاتاتهم قلتف قنصلاو حاجز كرخبو كقبر يقبا إبل اتمقلتي سعود عرب نتناي حدش حنشعات ميتن حمسحنا حدن وعل سدتنياتات كتتصدقن مسهاقراون عالماون حقتات زسمع معكم أنا حقي كهلواني قبا كبل التحساسيبو تقراي بفلاي دحرس ممع بروتيرا أتسفيات توزنبالناي سلام مرققان لمعاتن تسفا بمخنيات مريحنتاو قلولاو كيهيمو ترفس انتا زخونا منسي قداي بحرن قتال حق هاقراتن يقون مهلاو زحزن معراف تاريخ كوينو لو